بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. كلنا توعنا ونحسن أخيار تهود أن قد عوني ساي ملك استويزم شوكتان حال كان هو تلفيش كقرن كجمهورية الصومالي لان برنامج كفن كيسوغان تا اتضبط كان وإذا كي من يا استوريا كوباد مقالة هركيسة برنامج كفن كيسوغان تا وحنو انت بدن أما وسيالا أنا كسو قادنا وأنو كسو حلنا حتى عدي أنو سلان هاي وحي حق يحيس لو ذاك كريان bulshada iyo daawadayaasha telefishanka qaranka iyadoo aanu had iyo jeer ku soo martay qaadno isla markaana aanu soo fariisino aanu hortina keenno muallifiin abwaano iyo hal abuuro isla markaana aanu keenno sidoo kale fanaaniin musishano mulahamin iyo cida u ehelka ah fanka iyo hidaha iyo dhaqanka Soomaaliyeed ee soo jireenka ah barnaamijka fanka iyo suugaanta oo xiisihiisa leh oo aanay ka maqnayn inta badan mujaajilaystayaashi iyo waliba dadkii aad fagaarayaasha iyo masraxyada aad ku taqaaneen oo fanka iyo suugaanta Soomaaliyeed caanka ku aha oo aanu had iyo jeer ku soo xulno ama wasay u soo xulno ama wasay aanu keeno barnaamijka toddobaadkan fanka iyo suugaanta waxa marti igu ah fanaan mulahan musician aan filayo in marka magaciisa iyo muuqiisa baydo aragtaan aan daahida ka saarnay waa maxamed maxamuud ciige busi barnaamijka waxa aan jeclahay in aan ku aan isku sheekaysano isla markaana balaha su'aalo fara badan oo ku xeeran fanka iyo dhaqanka Soomaaliyeed aanu isku waydaarsano maxamed maxamuud ciige busi ku soo dhawow telefishanka qaranka barnaamijka fanka iyo suuganta waad maasanta xamse waagaag aad baan kaaga mahadcelinayaa waqtiga wanaagsan ee aad u soo hortay barnaamijkan iyo waliba sida aad noo soo ajibtay maxamed maxamuud ciige busi hadii aan in yar oo hor dhaca dhageystayaal ama daawadayaal aan idinka siiyo waa fanaan mulaxana isla markaana jilaa iyo waliba heesaana ah waxa uu fankiisu ka soo bilaabmay sanadihii 1970-yada dabayaaqadoodii magaalada Hargeysa isagoo ka soo bilaabay kooxdii caanka ahayd ee hormuudka u ahayd fanka Soomaaliyeed ee Waaberi محمد محمود عجبوسي وحا وكسي أن بقاضي حلقة سيسوق وكبلاوي فنكيسا حقا أن مامولكا أن واحدة دقنكا واحدة دقنكا وتغوين إيو وليبا أن مكسبيو كالدوان وكسو غبطي وحا ونغضي مركي دنبا تلا سو تلاي أما بسكا قيب قاتي روايده هرمودكي كهرمودكا وها فنكا سوماليات كعان بحي gudahan geeyiga Soomaalidu degto ruwaayada badan ayuu aktar ka noqday qaar kood heesaa ayuu ka ahaa waa uu sii waday waxa uu noqday markii dambe musician iyadoo uu halkaasii hadana ka sii aanba qaaday kooxda Waaberi oo uu muddo dheer ku soo jiray maxamed maxamuud ciige waxa uu hadana markii dambe u soo digarogtay oo noqday in uu jeen hal abuur mararka qaarkood uu xitaa soo gaaray oo qoray ruwaayado iyo waliba waxyaalo kale oo la halmaala oo xagga fanka iyo waliba dhaqanka Soomaaliyeed sheekooyinka idinka soo hor dhicmaayo way idin ku maqli doontaan intaanu barnaamijyadan ku guda jirno maxamed ayaan jeclahay in aan ugu horeyn toos u guda galo bal hadda sheekooyinka aan na dhex mari doonaa aniga iyo maxamed maxamuud ciige busi busi ku soo dhawow mar labaad telefishanka qaranka barnaamijkii fanka iyo suuganta magacaagu marka maxamed maxamuud ciige laga yimaado busi fanaanays baa horta soo magacaaga horta niyow magacaan waa naays way laakiin magacaan markii aniga la yibixiyey aha kolonel malaha arrunimadii malcaabadii baa laygu bixiyo nin bool badan baana way marka busla la yiri jiray ha dabeeto waqtigii aanu ardayda noqonay iskuulka bulhar baanu intermediate keen aanu ka galay wadadeedii way inkastoo aanu waqtigii sheegayno aanayna yar ahaatee ciyaal iskuul ah ragaadu magaca soo gaabiyay way agaasimaa waxa la dhaqan xey wasaaradda warfaafinta kamid ah cabdiyaro عبد محمد سامع يقاوي هرف لي هاي وي بس ليهم بيبسي له وي ويسو جامعين ما دام يسك حق دقنكي بورك يبيس لا يلا استرو هاي لكن ن وقت هذا نضبة وها دتك اللي واقف انت بلا قبته ها انت بلا يدي واحد جيد ما قعوا خلاوي ولا قلنا ها
filayntee la wareystay ma waayo een heesta muusig bay wataa laakiin laakiin waan ku qaadi karaa ba way waxaan doonayaa midheed oo insaan in yar ogaa midheed waxa weeye wuxuu ilaahay ahaayo hawinta allahayo hawinta tihashada xanuunka leh xanuunka leh damqashada walaalnimo walaalnimo dubjila islaam iyo digiga xasha aadami aadami iyo deeqda caashaqa iyo deeqda caashaqa inta noloshu darajiyay hadba dabaqad leedahay iyaga daray ilaahay hawinta buu yaa kugu dhiirigeliyey ama macalin kugu noqday markii aad fanka soo gashay horta runtii waxan waxa weeye waa wax ilaahay dadka ku abuura way ama abwaan ha ahaado ama ha hayso dadku mooda haysi karaan dadkuna waxaa umada tiriyaan waa deequnbay ka mid tahay laakiin wixii aan jeclaa arkii aan kasoo galay markii dambe ciddii ugu dhiirigelisa waxay noqotay fanaaniintii aan meesha uga imid way waayo iyagaa arkay inaan heysi karo iyagaa arkay inaan wax mateli karo iyagaa arkay inaan muxuu ahaaye wax qori karo dabeedna iyaga intabay ku dhiirigeliyey waa tahay fanaanintii xilligaa fanka kaaga soo horeysay dabarta waqtiga aan kaaga sheekeynayo xilligaa aan kaaga sheekeynayo kooxdii folklore lancerka aanu ahayn orta dad badan iga yaraa way jireen way laakiin waqtigan aan riwaayadaha iyo waxaa u wareegay riwaayadaha wax ka dhigayay daynankay ugu yaraabaabaan ahaa intaan qaar iga dambeeyay yareeda iman aanay iman marbaabaad koobka u siday ninka ugu yar inaad ahayd waaga xagga riwaayadaha baynu nimaadno jilid waayo waxaad sheegtay fanka inaad halkii ugu horreysay aad kasoo gashay jaranjarta ku ahayd in ahay folklore dhaasanka ama se hidihii iyo dhaqanka kooxdii ciyaari jirtay majalidii baa kugu xigtay iyo riwaayadaha ood ka qayb qaadato mise heesaha kugu xigay dewaaniga heestan baad qaaday allahayo hawinta
وأنا يدور هواي كتشرنا أما كمشرنا واي تاسي هاس كاري هاي كورما دور هواي ده هسواك شمر هواي ده سكو غوريس أرتا وقت جا الفرق رقم واحد مرك هواي الله يرضى هواي ده حوي الشكا حيرسن واي والشكا دي مسلسل كده وضعتها واي وحنا وحنا يلا قوقوسو واي سكانو وشكاية لو قصة الله اللي حق لي إيوه برجع يعلها بنا اللي حق لي إنشنين واي عدوكو إن رواية دي مركا يقوه الرئيسي عندكو أما ما صحي يقوه رأي عن كم موضوع عن أوحا 1982 لبيس تيتنك رواية أنا هو إن محاي مركا اللي يدي بينا ما يهين واي أن حقا قرارك رواية أنا قولي جري واي رواية ها أنا أقول شري دبيت الرواية دول بنا وأنا سكح في السنة لين تيني دتو بنا الرواية وحنو قاضي مركا أبوان كرواية السنة يبقى دو قرية شرتي ده مش هو أنا فكرني مكيا ده وعلى ما كرنا لكن فكر سوى فن احترام يكلا طبيني شرعي ينظام كلا له ها أبوان كرواية بس السنة هي رواية جودي بلوكينية جودي بلوكينية صار ليها جودي قاسة قيمين الساعة مركا رواية داخل ده هل كيا كورة سن هيبل هل كان يكون أحسن هبلايو هل كان يمتلك الهبل لكن ده إسكا قال يوم ما هاي واحد على قشقة خلاص صار حلاقه في الباب السوشي يكون أحسن يبي هاي عدي يكون أحسن واحد البلوري بي وي. واحد متلك كده وي. نعس يا متلك الهبل يا و متلك رمح هاي يعني نبدا بعرف من الهبل والله كلام يا لحم بخيل متلك الهبل يا يا يعني هستا واحد والله كلام لها مركا يعني الرواية ده مركا أبوه كانوا واحد شرح حفيز لي ركيد كسبان ترى ولا يقو قرآن الأركيد في يدي ولا أنا أقول شري واي هو هذا البنا ده توان سكح في السنة بين لوني قرية وهذا كان قرية واي ده في 1982 أيا واحد هل كان كوح لي لولين شري شنا لداود يو بري بالي سكتري واي واحد لقي واحد يقول أنت واحد صوت قبل أمين واي هو سومالي لولين شري بيقع لقاري واي كونفر بلدي واي تبعته واحد نقطة الروادي مركل اللي جاي إن فلانين ثلاثة إسكاش قيس تواي الروادة دولة دي بعمل جرينيسي وحلا لأن حيل وارمين إنه كوتش عادي مدير رئيس كينا ها اللي كانوا وهاي رواد لوريش اللي قلبي دول حرية وارسا وارسا كاك حسي أنا مركل اللي جاي ها فلان بوم على هين ده وهاي لكن قرية الكيدي ده نك قرية بعنا هي الروادي حزن حاجة عبد الله ها تبعته أنا مقالة شهر ليلة بهابين لوسي جاي وهاي رواد أول حصوص العيون بارو الله نحسد محمد يوسف تري تري بان كوري ولا نيو بارك ما يدي بتاعنا هي واي ولا يقول من واي واي وبار عليك بها واي ده بتناها بينك تجرك ها إيه تري أنا واي ده بتنا حسن أنا بقى قاعد كتشوي دحلا وشهر كوسو سعود واي تجر واد اللي بلابين ونوت واي إلى هم نحسد عثمان هذا حسين عثمان عسكري يوم راح واي هيا يقول سوق علي نحكي طاقة غير تجر كوي في يقول وريا ها وهذا حسن اللي وياك وقص من ودك نايم ميام وشي بستو هيس كوايا هي ده نحن كلهم حال على ده حسن ما أصلا كل الروايات وعلى اللي جاية واي سوريا هي بليش كبير الدب ونقطة فنانين تبغو تري واي هنيك عين كاسو لي واي خطرة داير بقى كمان محوها يا اكترت كاين ما كان سؤال كسر احمد كجرتي او جبتها واي هذا ويقول شغل واي تقول لي يا بلي واي سوري لي سوري لي وأنا كان واحد خاص ده وحياة هذا هو شكل النقطة هنا ده واي قلت الرواية ده هي يقول ريسيو ده نوع ده واي وقت قاسي ده بتنا أبي نمدي العقبر ما هو أي ليسي وكم شرينا واي كم كشرينا مك وكم شرينا واي واي ولنتين هنا عيدي تو واي كم كشرينا كنت قف أيه كنوني أيه والله عقاري ده وحوي والله عقارك ده طبعا كل دولار بيقول لك مثلاً كا وهاي وهاي يعني ده بنتنا أروتي المسرح قال لي أنت جاي ماريها ما كان قسمة حكاها إلى من حرستي محمد علي كاريه محمد علي كاريه ده بنتنا هل ده رجال اللي لعشت لي مالنا وهاي ده بنتنا يعني واحد نقطة إن لا يلا هذا مدام ومركا بتبادي وبري تشيلين جديد هاي وين لك هسه هو يدبلك كتير وهاي روح كده بيجي رواد كم أغلب مشرين ما أنت هسه لو جانسحيه
طبعا الروايد وهي سيلة هاي and قلبت ولا حرية وارسا جاك حسي كل الروايد حلي يوقتي قصة لا يسمى هاي and حسن حج عبد الله حسن جني حلي جي كل وقتي والله هي حقا صومالي قلبت أولها سيد سعودين الروايد وطبعا تهجلا ذا يا شيكوين كقول احترام مركل جيم هذا هسا كقول احترام هسي هذا قاطي وحنا كاي راح نسوس تار رواية كشري رواية كشري ها جوا حكم من هايدين هستي داوس سيلا سيلا قلب قلب لا تسا أوكي المحو هاي ن مالمها قلوعة مالمها قلوعة ن هستي وجود ميسي قال لي تقالك قلبه ولا حري قلبه ولا حري ورسالك كحس وهجاج وحسوسين ونعكسن طبعا انتي ده داوني سينبريجا كتاوت ده ولا ماون ولا مويد ده انتي كلانا ده ودك يجي بحردي ال يما داوينو ان انا كل انا كم ده هنا ده كل دك توه انا كواهين هاي بريجا ما ضل انا وهجاج محمد فنكا غيبي سكال دوبن طبعا واحد كقادي تدرج سرعة حاجة تمست يوم يسوق جدا واحد تنتا كمان بعد تنتا أورغم بان أوجهينا تنتا قيبها كل بيتريجا وحيلا فر بدن إسنما أون وحويا مذا علمي وبرتيا أما السكول وكشيء الله كبريبا سواء مذا إسنا أو نسادو راح ترتيا وناس كبرت من السكول مقدم واي كمان كا لا أنا عايز صوت عبد القادر موسى ها إن كان كذا شكلني، أي أنت تلمام يا وأنا كفري يجرو، مركو هسي رجع عاوز يري يجرو، إيه ما بدي ده كمان خاص قاعد هاتي يوم أنا لولو أروح، وين؟ قلب كان كله موسيقى، هو هذا مرك على رجع يو، موسيقى استوى كي جد كوتشي يجري، شيء ترى كحكي سواه، هسه تمرد ما تي، كي كذي تكاب كي سو من سكير ده فولا يا أنسك تطاطا، إيه ما بدي ده، وين؟ أدو تطاطا وش هذا سكول ماري، إيه، كون لافوفو، كون سو بنا نكونه. لكن وحي كعن لقط مودن انت وا وا ادو انت ميدا كا قانا با ميدا ان كا قانا يا ميدا بر كا قانا يا ميدا نص كا ربع كا قانا با وي جيرين ان روايدي قلبت ايا دغتاي خراد او سي سوتاي انتي ادنا روايدو ادو اد اسكاد اكثر او تاي اما ادو مدح بنانتي سو غارين روايدي كو وحيتاي تومه ماركا ان اي دو توغي لغا يمادو أدو أنا كسر شقية بقى روايدو حشرتي لفتي دو تاريخ قوله. وين؟ روايد أنا جوا أفريقيا من شران ولاعي. بيرت عريدة. داوشة ذي ذا. داوشة ذي ذي. وين؟ أرجيسة. وين؟ وروايدي اللي ونشر دب تعيل كروة. دب تعيل كروة. آه. وين؟ أفريقيا الضباط كي. أيام بيرت عريدة عيال كولا عيال كمنها. سو طوتت. آه. وين؟ توماس لك بعد يا فريس ديتك هنا. وحن كجري هالكي عبد علب علوان وكجري أكثر كي واوت كنقط ما أكثر كي لواوت أكثر كي لواوت أكثر كوفا أحمد علي أحمد علي قال عبد علب علوان وأكثر هالكي سي واوت كشيبة وهاي وتاسبة تاريخ وي تاسي تاريخ دير بقوي طبعا سنك بعد الرواية دي أنا ولا عين أنا تنوح كده هو الرواية ده يعني تاريخ يعني كجري سوى نفسنا إن هسه دي وحنا غير حسوس يعني ها فرس كاجي اللي قبديه فرس كاجي اللي قبديه ها يوم أنا قلت له حايو أيه هاي أيه هاي واللي بوقتك إن أفريس ديتكي إن لبقف با عن كوتشرين هالكي أوريجينالك واي أنا هالكي عبد أنت كلا ولا معين أنا هالكي عبد علي بعلوه ما كوتشرين سال أحمد وقتك ومو بعد هالكي دوحة كوتشرتي خضرة خضرة طاير وسونا سن وين واحد بلوضي فنكي بالهروسي كشيء حسابات نقطهي روايات كشيء تلد بدن بعد كغيب قاعدتهي طبعا فنان كمركم مصر احتاجين أما أنت بدن ده يعني هسات ترنتالي يودرن دور يعني الأوضة قاعدة أنت بدن القاعدة حتى محمد مركب في هبلها الصومالية ده الله هستي يعني إن أنت بعد وش على ذي كلها هستو أما أنت بدن فنان كمركب ولكن يوين دولشة ذا بضطك نسا نسا قفك فنانك نتبع قفك فنانك كورا ما يهستا سان هيساي وقوش علي واي ما ولا هستا يساكو
فنانكو موسيك يا كمان لبضه بوكو هسا تحقق دور شذا ما كانت عشا هذو مركا موسيك كو هسا يسو يا مركا كمان كو هسا يسو لبضه واحد شعلا انا مركا كمان كو هسا واي وايو سيبا نو شعلا هيو مركا يعني موسيك كو هسا ورطا دفكو دات كان دقيستياشو يوك سيبا حيستيام iyaga ay qaanu muusiga ma aha dhigistaan ma kaman laakiin anigu waqtiga soo gaaray dadku kaman ku jeclaa lagu heeso waxa loo jeclaa wax kale ma aha dadku waxay dhigaysan jireen qofkan waxaan ku heesay ereyadan uu leeyahay ayaa la dhigaysan jiray marka qalab badan loo tumayo qalab kala tumay ereyad qaar inuu lumiya laga yaabo laakiin dadku heesaa waxa marka hore lagaga dhaadhicin jiray marka waa la dhigay intaan la soo bandhigin kaman baa lagu sii tumi jiray oo wadda kale sii gelin jiray oo qaaci baa la oran jiray dadkii oo heesay ka dhergsan oo macnaha aan u fahmay ayaa dabeedna iyagu muusiga marka dambe loo jiray riwaayadaasi ku jiraan oo saasaa dabeedna loo daawan jiray markaan waxaan jeclay inaan kama ku heeso oo qofku garto de waxaan ku heesiyo wixii baa dee siin iyo saad wala kala saaraayo way kala soo cunaanayaan markaan isu qiimeeyo haddaan halkaa kala dhex galo fankaa hore aan ku jiray iyo kan imika horta cirkii dhulkiisu jiraa way fanaanku horta iyo macalinku dhaqanyaanka gabayaanka sugayaanku waa macalinu markaad hees samaynayso ama heesaad qaadayso adigo hore imika dadka inandaba waa kuwan la yidhaha muusigu waa xaalaanayo heesta waa xaalaanayo wax walba carabkaasaa xaalaana markaad waxun ku sheegto intaba qalinka ka xun hadee xaalaana doonayo qalinka ayaaba ka xunte oo hebel hebel iyo hebel caankaasoo markaasa oo kaaga eges lagu duugayo kaabasaaba qowlku ama xadiis sheeg tafsiir sheeg hees qaab warma wixii xun aada leeday dhaqanka iyo diinta iyo dadnimadaba ku xun mise wixii wanaagsan dee midba wixii dadnimada iyo dhaqankaba ku xumi waa dembi iyo diintaba way laakiin markaan ku idhaahdo cishadu ilaahay cirka taagay udubli ciidana ka dhig dambi baa waa hagaag markaasinaan dharaartii la sargooye dunidee rabbiga waa lixdii cishe ilaahay adduunyadan uu ku sameeyey ba oo aayad ahayd ba oo sugan weeyaane dee dambi maaha way marka waadba halkii lowixii laga dhiga cabdicali way soo qaada naftayday raaxa jeceelay rafaadkiiyo hawsha neceebay roobkii daayana reeskiisa doonaay reeskeeda moogay haddana reer galbeedkii ruuska rabdad qaada duhurkii haraaqa way ku ridatooy reeskeeda moogay haddana reer galbeedkii ruuska ula qaaday waa markaan una b b c noo saara deesha aar muxuu maraykan yihi iyo ruush muxuu yihi eeg dee dembi maaha wixii dadka lagu wacyigelinaya dhaqanka lagu wacyigelinaya diinta ka hormeyn dee dembi maaha maxaa fankii hore iyo fanka dambe ay ku kala duwan waxay ku kala duwanyihin fankii hore wuxuu lahaa nidaam wuxuu lahaa sharci wuxuu lahaa xeer marka laga yimaado waxaa fan macalin oo ummadda hadduu caashaq ka sheekeynayana dadka waxbara hadduu muxuu ahaye wacyigelin ka sheekeynaya dadka wuxuu sheegaa oo dhaqankaagai iyo diintaadii iyo asluubtaada iyo dhulkaaga iyo nimcada ilaahay ku siiyey
نبا حكاشة كاني قبرت علي واي مركز كل لول بركة مقدا لان لون جاية واي نبى تعلم محل لول بركة يعني أقوى برشة آه لول بركة مقدا لان لون جاية مركز لي ويحكوا عكسي هذا يقول ديجي سي سال راشة واي قبلي أقوى حوشة لول بركة مقدا آه أيو بري يا قف كان ها يا لون ها مكان وين قف كسبته لول بركة وامح آه الله يوارها مكان كسوق هاي وارها سياسة أقوى واحد برشة واحد برشة أصلاً إني لاديك ديجي سي يسال الله شيء هل قيده بقصان له قيده بقصان والله لا والله هو أكيد راح بار كله تيس تقول لنا واق ماله أنتوا اللي بعسوقي أنتوا بعسوقي وهل كانوا كنا نحن راهو إن أبار ترى لو بدو كل سنين لو بدو كل سنين إن أما هذا قاتين مركو إن بروق هذا مركو صباح دي دي مركو سري وراه أما هذه إن سيبرجي سلو حمير قبل الله هذا مركو سول أنت سول ده وحشك وعي لكن مكاتب كل هذولني إن أنت أنا كويسه وضنا هاي دلالة قلبي جاي دخلة ما عنتان عناي هبين ولا وان بتجية واحد دنيا إن تكنين كي يجي نقطة ما فايدي الحين وضو شد وعي إن مركو يعني مدوا ماشي ما حكمدي وين وحي حكم الله هذا أما تعايش شيك أما نعايش شيكه وين وده وحي حكم الله هذا وين وحي هذا وح لقعد نحره أو مدو كان نحشه أو محو هاي عاد وح كبريسه أك حلال عادي يموك إنه هو حيو يستمر مديني حسن كني سما حسن كني هي روحة هوري الله رحمه هوري الله يرحمه إنهم بابا أك تكبر سما حلوات حلال عادي يموك إنه هو حيو يستمر طيحه هو بيسي كسر بحي هالبركة شعاع ونهي كسرية أنت محو كني طيح كشمي وروح كشمي وروح كشمي ما ذي هرتاجنا أنت بعدك مودي أك في جنا ودقون كان هقل خلاص ركع عيني وده ملاذ فوره يمسي يمسيها هودي كي مت بري بري هكذا اسمع بعدي وها اسمع بعدي وها بحال كارج فايدي أنا قبل تشعلي بدوني نوع معنو وعي وإذا وام كتشعلي وعي تشعل كي وح كل جواح برشو هلا لا عدي موقي عنده هو حيو هستي طيحه قيسي كسر بحال بر إيه وقروح دبيعيو إلى هاي السماء أيو ما أيو سفينة يا شعاع عنه يكسني ولبا مركز بوك حسي ما ذي هرتاجنا ما ذي هرتاجنا هذا من كمودي وحاسي هي جنود تقول كان أقل خو الله صارك عاي إيه موديه ملاد فوريه مسي مسا هو دي كم يدب أجي مكان هملو هي هي هملو هملو هي مسي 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 هذا دي مكدت كأن أنا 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 دم ما فينا هذا هذا لذا عادي قال ما معنى كرريه أفسو مالك إنه لو ما أنا معها محمد أنا أذاك هاي سوى واحد شرته أن مركها هذا الكسر بابته لا صمينا يو أما هذا الكيل الشيء جي هذانا للشرير يو وإحنا حسوسته الله نحرسته عبدي كهير با قبل ولي هاي واحد كود شرته سوى إنن دون يا كهلا يا يا واحد ولي هاي يعني قيل بمركها كشيء كينا يا قيل بو وقاس ويمركو أي جم نيران أيو أبير كيسة ناحيو تو أرن كيسوايو إسق ومكلا عموسى ويسولوا له وين طبعا مركز كبعد يبوا هذا أنا قبر ديت وحقه ودوني دقلي وقلي لكن هالكام حوش شقي تقيل بو نوسفي وحياي قيل ودي ها أيون سك أبير وشيء ده يسوي لي مقاري ولي مقاري ها لكن وحين نوش قوي وحين لهي بين نوسي إن السايحين وعيك عن القضام ويسولوا له عيك أبير كيس ناحية دوارة كسوايو ويسولوا له ويسولوا له وحبوط تطقي وش شقي ها وشيء ده دي نمحوه لمركو قلي آه مركا واك مركا دنبه موقتي أنا دول بذكرية أن واهجاك أدوض ما سنتهاي محمد محمود عيجة أن واهجاك دا وضيال برنامج كا فنكا يسوعان تها تطبات كان أو مرتي وها موسيشن كا فنان كا أبوان أبوان كا يولي بتشلاقة عن كا محمود عيجة لقونا أنا يسوع من لو قال وجي هاي بوسي أيان طيب تكوبات برنامج كان فنك يسوعان تان إنتان كسو إنتان سي كسو قبل قبلين يا هدي الله وده لا أقول هذا قريب كله أو فنكي سي يولي بتاريخ كله أو يولي بحاجة موسيقى يا فنكي سأهنا تيب أيان وسكو كسو نكون دنا إنتان برنامج كان دقي ساعي دب وكل منه وعنيقة وحمص سود نورا مرتدى إذا أو محمد محمود عيجة بوسي أهيد يولي بتبع على وعلي إبراهيم أو استوريها إنه وصلنا أو كمرضها إنه هي يوري فرحان في النتفارح وإثناء حاجة استوديوها يوري بمكسر كا إنه وصلنا دمانتي ودمانتي تين برنامج كانوا كلا دمكم من أول في أمان الله نبضي.